آل محمد۔ اللهم يا مدبر الأمور ويا باعث من في القبور ويا مجري البحور ويا ملين الحديد لداود عليه السلام، اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. نعرۂ تکبیر، اللہ اکبر۔ بآواز بلند نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی۔ والنعرۂ حیدری، یا علی۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دشمن تے لعنات بے شمار۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ پھر بھی بآواز بلند صلوات پڑھو، اللهم صل على محمد وآل محمد۔ مجلس عزا دا آغاز حدیث کساء توں کیتا ویندے، تے مہربانی کر کے جتھاں جتھاں وی مومنین ہن، اپݨے کاروبار چھوڑ ݙیو، مولا امام حسین دے ذکر تشریف گھن آؤ۔ اے او ذکر ہے جیڑھے نبیاں دے اتے وی واجب ہے۔ اللہ وحدہ لا شریک، مولا امام حسین دے ذکر تے آسو۔ اللہ وحدہ لا شریک تہاݙے رزق دا مالک ہے، مہربانی کرو، اے کاروبار چھوڑ ݙیو، امام بارگاہ تشریف گھن آؤ۔ بآواز بلند صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم صل على محمد وآل محمد۔ بسم الله الرحمن الرحيم۔ عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله وسلم قال: سمعت فاطمة أنها قالت: دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال: السلام عليك يا فاطمة، فقلت: عليك السلام. قال: إني أجد في بدني ضعفا، فقلت له: أعيذك بالله يا أبتاه من الضعف. فقال: يا فاطمة، ائتيني بالكساء اليماني فغطيني به، فأتيته بالكساء اليماني فغطيته به، وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله، فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن. بآواز بلند صلوات۔ قد أقبل وقال: السلام عليك يا أماه، فقلت: عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي. فقال: يا أماه، إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله. فقلت: نعم، إن جدك تحت الكساء. فأقبل الحسن نحو الكساء وقال: السلام عليك یا جداہ یا رسول اللہ، أتأذن لي أن أدخل معك تحت الكساء؟ قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي، قد أذنت لك۔ فدخل معهما تحت الكساء، فما كانت إلا ساعة وإذا بولده الحسين قد أقبل وقال: السلام عليك يا أماه۔ فقلت: وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي۔ بآواز بلند صلوات۔ فقال لي: يا أماه، إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله وسلم۔ فقلت: نعم، إن جدك وأخاك تحت الكساء۔ فدنا الحسين نحو الكساء وقال: السلام عليك يا جداه، والسلام عليك يا من اختاره الله، أتأذن لي أن أكون معكما تحت الكساء؟ فقال: وعليك السلام يا ولدي ويا شفيع أمتي، قد أذنت لك۔ فدخل معهما تحت الكساء، فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب۔ بآواز بلند صلوات۔ وقال: السلام عليك يا بنت رسول الله۔ فقلت: وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين۔ فقال: يا فاطمة، إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله۔ فقلت: نعم، ها هو مع ولديك تحت الكساء۔ فأقبل علي نحو الكساء وقال: السلام عليك يا رسول الله، أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له: وعليك السلام يا أخي ويا وصيي۔ بآواز بلند صلوات۔ قال له: وعليك السلام يا أخي ويا وصيي وخليفتي وصاحب لوائي، قد أذنت لك۔ فدخل علي تحت الكساء، ثم أتيت نحو الكساء وقلت: السلام عليك يا أبتاه يا رسول الله، أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال: وعليك السلام يا بنتي ويا بضعتي، قد أذنت لك۔ فدخلت تحت الكساء، فلما اكتملنا جميعا تحت الكساء، أخذ بي رسول الله بطرفي الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال: اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحومتي، لحمهم لحمي ودمهم دمي، يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم، أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم، إنهم مني وأنا منهم، فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا۔ فقال الله عز وجل: يا ملائكتي ويا سكان السماوات، إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء۔ فقال الأمين جبريل: يا رب، ومن تحت الكساء؟ فقال عز وجل: هم أهل بيت النبوة ومعدن الرسالة، هم فاطمة وأبوها وبعلها وبنوها۔ فقال جبريل: يا رب، أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله: نعم، قد أذنت لك۔ فهبط الأمين جبريل وقال: السلام عليك يا رسول الله، العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام، ويقول لك: وعزتي وجلالي، إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلکا یدور ولا بحرا یجری ولا فلکا یسری، ولا فلکا یسری الا لأجلکم ومحبتکم۔ وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله، إنه نعم قد أذنت لك۔ فدخل جبريل معنا تحت الكساء، فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ صلوات۔ فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله۔ فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا۔ فقال علي إذن والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة۔ فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي مهموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته۔ فقال علي إذن والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة۔ صلوات۔ پھر بھی بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا کریم اللہ، یا رحیم اللہ، یا رؤوف الرحیم اللہ۔ میرا اللہ، اپݨی عظمت دے واسطے، اپݨی وحدانی دے واسطے، محمد تے محمد پاک آل دا صدقہ میرا اللہ، جنہاں جنہاں مومنین مومنات نے مشن حسین دے وچ حصہ ملا ہے، انہاں دے رزق، مال، اولاد، عزت، برکت عطا فرما۔ میرا اللہ، انہاں دے کاروبار دی برکت عطا فرما، انہاں دیاں مصیبتاں پریشانیاں دور فرما۔ میرا اللہ، جملہ مومنین مومنات، علماء کرام، ذاکرین عظام، شہداء کرام، جو جو ایں دنیا فانی توں رحلت فرما ڳئن، انہاں دے درجات بلند فرما۔ میرا اللہ، جتنا بانیان دے بزرگ، رشتہ دار، چھوٹے وݙے، مرد، عورتاں، ٻچے ٹر ڳئن، انہاں دے درجات بلند فرما۔ میرا اللہ، صدقہ پنجے 12 14 اعظماں دے واسطے، سوائے اپݨی ذات، سوائے اہل بیت دے، کسے دنیا دار بندے دا محتاج نہ کر۔ یا اللہ، حج و زواری انہاں دے رستے آزاد فرما۔ میرا اللہ، کرونا مصیبت کوں نیست و نابود کر۔ میرا اللہ، ساکوں صحیح معنی سیرت آل محمد اتے چلݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساݙیاں مجلساں، عزاداریاں، ماتم داریاں، نوحے دیاریاں عبادت شمار فرما۔ میرا اللہ، ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ ساکوں ایں لائق بݨا، اساں اپݨے امام دے متھے لڳݨ دے قابل ہو سڳوں۔ سوائے اپݨی ذات، سوائے اہل بیت دے کسے دنیا دار بندے دا محتاج نہ کر۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللہ وحدہ لا شریک تمام مومنین دا اس مقدس مقام تے ٹر آیا منظور تے مقبول فرماوے۔ اللہ وحدہ لا شریک جتنا وی بیمار مومنین ہن، مولا انہاں کوں شفائے کلی کاملہ عطا فرماوے۔ بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ پھر بھی بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ میں عرض کریساں، جیڑھے مومنین ٹیک لڳ کے ٻیٹھے وے، دیگر the time نہیں، آغاز مجلس ہے، مہربانی کر کے نیاز حسین اڳوں آ ونڄو۔ غلام رسول تسیں اٹھیو، بھائی سجاد حسین تسیں لڳے ہو، تسیں اڳوں لڳے ہو، مہربانی کر کے چنڈ اچ نہ ٻہہ، اڳوں آ ونڄ۔ پہلی پہلی مجلس دا آغاز ہے، اٹھیا نیاز حسین اٹھیا، کجھ نہیں تھیندا۔ اڳوں اڳوں آ ٻہو، نیاز حسین ناراض ہی نہ تھیسو۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ذاکرین عظام کافی سارے پہنچ ڳئے۔ تساں مومنین دا انتظار ہے، آغاز مجلس ہے۔ تے مہربانی کر کے اپݨے کاروبار چھوڑ کے امام بارگاہ تشریف گھن آؤ۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وقت نزاع لبوں پہ رہا یا علی مدد۔ نیاز حسین، وقت نزاع لبوں پہ رہا یا علی مدد، قبر میں بھی کہہ کے اٹھا یا علی مدد۔ محسن میری لحد میں وہ منظر عجیب تھا، جب میں نے خود علی سے کہا یا علی مدد۔ بآواز بلند صلوات۔ میرے واجب الاحترام، میرے عزت مآب، اے ساݙیاں مجلساں، ساݙیاں عزاداریاں، اے نوحے خوانیاں، اللہ وحدہ لا شریک عبادت شمار فرماوے۔ اے کہیں دی دل آزاری دا ناں نہیں۔ اتھاں آ کے پتہ لڳدے حق کیا ہے، باطل کیا ہے۔ اللہ وحدہ لا شریک تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ رسول چڑھیا براق تے، سبھے حداں مٹا کے معراج کیتا۔ جس ویلے رسول معراج تے ڳئے نا، شاعر نے اوں ٹائم قلم اٹھائی ہے۔ رسول چڑھیا براق تے، سبھے حداں مٹا کے معراج کیتا۔ حسین گھوڑے دی زین کولوں زمین تے آ کے معراج کیتا۔ رسول اللہ دے عرش کوں سیر گاہ بݨا کے معراج کیتا۔ حسین اللہ کوں کربلا وچ ہتھوں سݙا کے معراج کیتا۔ اے فرشتے جیں جا ٻہاری ݙیندن، اوں دشت نینوا کوں ݙیکھو، خدا دا عرش جیں ݙیکھݨا ہے، حسین دی کربلا کوں ݙیکھو۔ حیدری۔ یا علی۔ بآواز بلند صلوات۔ علامہ صاحب میرے سامݨے موجود ہن۔ اللہ وحدہ لا شریک۔ حدیث قدسی، اللہ دے نبی فرمیندن کہ جیویں اللہ وحدہ لا شریک کوں میں محمد، میݙا پیارا بھرا علی، اساں جیویں اللہ کوں ڄاݨدے ہیں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ وت سئیں ارشاد فرمیندن، جیویں میں محمد کوں، میݙا اللہ وحدہ لا شریک، میݙا بھرا علی، جیویں میں محمد کوں ڄاݨدن، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ جیویں علی مرتضیٰ کوں، میݙا اللہ وحدہ لا شریک، میں محمد، اساں جیویں علی کوں ڄاݨدے، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ اللہ دے نبی ٻیٹھن مسجد نبوی دے وچ، باقی ٻیٹھن صحابہ، تے جناب حضرت امیر المومنین موجود ہن۔ جناب سلمان فارسی مسجد توں ٻاہر آئے، ایݙوں مسجد دے داخل تھیوݨا چاہندے ہن۔ جناب حضرت عمر او ݙیکھ کے آہدن، اے سلمان، اے ݙساؤ، مسجد وچ کیڑھیاں کیڑھیاں ہستیاں ٻیٹھین؟ سلمان فرمیندن، اللہ دے نبی ٻیٹھن، باقی صحابہ ٻیٹھن، تریجھی او ہستی ٻیٹھی ہے، جیکوں میں سلمان نہیں ڄاݨدا۔ اے جناب حضرت عمر مسجد داخل تھیا، ایندی دید پئی میرے مولا امیر المومنین دے اتے، تے ݙیکھ کے، یا رسول اللہ، توجہ، یا رسول اللہ، اے ݙساؤ، تساں تاں نت فرمیندے وے، سلمان سچا ہے، سلمان ساݙی اہل بیت دے وچوں۔ توجہ ہے، سلمان ساݙی اہل بیت دے وچوں ہے۔ اڄ تاں سلمان میکوں کجھ دا کجھ آکھ چھوڑے۔ سلمان کوں سݙایا، سلمان تساں ایکوں کیا فرمائے؟ سلمان ہتھ جوڑ کے عرض کریندے، آقا، ایں میں توں پچھے، مسجد اچ کیڑھیاں کیڑھیاں ہستیاں ٻیٹھین؟ میں ݙسائے، اللہ دے نبی ٻیٹھن، باقی صحابہ ٻیٹھن، تریجھی او ہستی ٻیٹھی ہے، جیکوں میں سلمان نہیں ڄاݨدا۔ آقا فرمیندن، سلمان، کیا توں علی مرتضیٰ کوں نہیں ڄاݨدا؟ آقا فرمیندن، کیا توں سلمان کوں نہیں، سلمان، توں علی مرتضیٰ کوں نہیں ڄاݨدا؟ سلمان ہتھ جوڑ کے عرض کریندے، آقا، تہاݙا جو خود فرمان ہے، تساں جو خود فرمیندے وے کہ جیویں اللہ کوں میں محمد، میݙا بھرا علی، اساں جیویں اللہ کوں ڄاݨدے ہیں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ جیویں میں محمد کوں میݙا بھرا علی اور میݙا اللہ وحدہ لا شریک ڄاݨدن، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ جیویں علی مرتضیٰ کوں میݙا اللہ وحدہ لا شریک اور میں محمد، اساں جیویں علی کوں ڄاݨدے ایویں کوئی نہیں ڄاݨدا۔ میݙا آقا، میں کیا ڄاݨاں، نہ میں نبی ہاں، نہ میں امام ہاں۔ تے اللہ قرآن اچ ارشاد فرمیندے، سورۃ مائدہ، میݙے سامݨے ہک مولا دا مداح تشریف رکھدن، ہک علامہ صاحب تشریف رکھدن۔ قرآن دی آیت ہے، 6واں سپارہ، سورۃ مائدہ۔ اللہ قرآن اچ فرمیندے، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ اللہ فرمیندے، پہلا ولی میں اللہ ہاں، ݙوجھا ولی میݙا رسول ہے، تریجھا ولی او ہے جیں حالت رکوع۔ مولا امیر المومنین نے، آقا نماز پڑھدے پئے ہن، ہک سائل آ ڳئے تے جناب حضرت امیر المومنین واجب رکوع دے وچ ہن، نماز دا رکن رکوع دے وچ ہن۔ جناب حضرت امیر المومنین، سائل آیا، اوں سوال کیتا، امیر المومنین نے اپݨی جیب وچ ہتھ ماریا، اپݨی مندری کڈھی، سائل کوں انگشتری ݙتی۔ اللہ قرآن وچ فرما ݙیندے، میݙا امیر المومنین، تیݙی نماز ہی پوری ہے، تیݙی زکوٰۃ ہی پوری ہے، تیݙی خیرات ہی پوری ہے۔ اوں ٹائم تے رکھ کے ایں ٹائم تک مجتہد تے بھاویں کوئی سید تے بھاویں کوئی اعلیٰ وی ہے، او رکوع دی حالت وچ اپݨے ٻال کوں ہک 5 روپے ݙیوے چا، اوندی نماز پوری تھیوے، میں پتہ کریساں۔ وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ۔ اللہ فرمیندے، میݙی اطاعت کرو، میݙے رسول دی اطاعت کرو، اوندی اطاعت کرو جیں حالت رکوع ݙتے زکوٰۃ۔ تے اللہ وحدہ لا شریک، جس ویلے انہیں پنجیں کوں اللہ وحدہ لا شریک نے چادر تلے ٻلہائے، اے کائنی جو یکدم پنجیں کوں کٹھا کر کے ٻلہا ݙتس۔ اللہ دا ہک بݨایا ہویا پروگرام ہا۔ جناب محمد مصطفیٰ تشریف گھن آئے۔ اے فاطمہ، میݙے جگر دا ٹکڑا، میکوں چادر یمنی چا کے ݙیو۔ سائݨ پاک نے چادر یمنی چا کے ݙتی۔ اللہ دے نبی چادر اوڑھ کے سم ڳئن۔ یکا یک تھوڑی جیہی دیر گزری۔ میں ایویں جلدی جلدی کریندا پیاں، کجھ مجمعی رلا وے تے ذاکر نظام تے سارے پہنچ ڳئن، تساں مومنین دی انتظار ہے۔ جس ویلے اللہ دے نبی چادر یمنی اوڑھ کے ستن تے تھوڑی دیر توں بعد، جیندے بارے ہر فقہ دا بندہ فرمیندے، جناب حضرت امام حسین، جناب حضرت امام حسن جوانان جنت دے سردار ہن۔ مولا امام حسین تشریف گھن آئے، فرمائن، اے اماں، السلام علیک یا اماں، اماں جان، میں اڄ اپݨے باب نانے دی خوشبو حاصل کرینا۔ سائݨ پاک نے فرمایا، تہاݙا نانا جان چادر یمنی اوڑھ کے ستے ہوئن، حتیٰ کہ جس ویلے پنج کٹھے تھئن چادر تلے، جناب حضرت ام سلمہ حرم رسول، رسول پاک دی گھر والی، او تشریف گھن آئے۔ سائݨ پاک فرمینن، یا محمد، او میݙا آقا، او نبیاں دا سردار، او ولیاں دا آقا، کیا میکوں اجازت ہے جیڑھی چادر تساں پنج کٹھے تھئے ٻیٹھے وے، میکوں ہے اجازت، میں اتھاں آ سڳدی ہاں؟ اللہ دے نبی نے فرمائے، اوہ میری بیوی ہیں، میݙی گھر والی ہیں، نیک صالح ہیں، ایں چادر تلے کیا میکوں آقا اجازت ݙیو؟ آقا نے فرمایا، جنت وچ ضرور ویسیں، لیکن چادر تلے نہیں آ سڳدے۔ اللہ دے نبی نے لڑ چادر دا اٹھایا، آسمان دی طرف اشارہ کر کے فرمیندن، او اللہ وحدہ لا شریک، اے ہن میݙے اہل بیت، جیڑھے چادر تلے جمع ہن۔ آواز قدرت جبریل، جی رب جلیل، جلدی کر، اے آیت گھن کے ونڄ۔ جبریل آیت گھن کے آیا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بآواز بلند صلوات پڑھو۔ اور جس ویلے جبریل آیا تے جبریل فوراً آیت پہنچا کے اللہ دے کولوں ڳیا۔ اللہ وحدہ لا شریک، میکوں انہاں دا تعارف کراؤ۔ اے جیڑھے تساں پنج ہستیاں کٹھے ٻلھائن، آواز قدرت جبریل، توں انہاں چوں نہیں ڄاݨدا، میکوں عزت زہرا دی قسم۔ جبریل ݙیکھ کے آہدے، میرا اللہ، انہاں دا علیحدہ علیحدہ نور ہا، میں پہچاݨ ویندا ہم، اے جناب محمد مصطفیٰ ہن، اے علی المرتضیٰ ہن، اے سیݨ فاطمۃ الزہرا ہن، اے جناب حضرت امام حسن ہن، اے جناب حضرت امام حسین ہن۔ میرا اللہ، جس ویلے انہیں پنجیں دا نور کٹھے رل ٻیٹھے نا، میں انہاں چوں نہیں ڄاݨدا، انہاں چوں محمد کیڑھا ہے، علی کیڑھا ہے، فاطمہ کیڑھی ہے، حسن کیڑھا ہے، حسین کیڑھا ہے۔ پتہ ہے سئیں میکوں وی، لیکن اللہ وحدہ لا شریک نے جیڑھا تعارف انہاں دا کرائے، اللہ کرائے، کوئی مولوی ملا نہیں کرایا۔ اللہ آہدے، هم فاطمة وأبوها وبعلها وبنوها۔ اللہ فرمیندے پہلا فاطمہ، هم فاطمة۔ جیڑھا اللہ تعارف کرائے، اللہ اے نہیں کہ پہلا محمد ہے۔ اللہ نے فرمایا، هم فاطمة، جناب فاطمہ ہے، وأبوها، فاطمہ دا بابا ہے، وبعلها، جناب فاطمہ دا شوہر ہے، وبنوها، اور جناب فاطمہ دے فرزند ہیں۔ جوانان جنت دے سردار ہیں۔ اساں میں ڈٹے ودے ہیں، بھئی اے ساݙی کار۔ ڳالھ آ بھرا، جتھاں اساں ڄموں، اوں جاہ دی مٹی پٹائی ویندی ہے۔ اتھاں 40 ݙیہاڑ نماز نہیں تھیندی۔ ڄاوݨ والی پلیت، دائی پلیت، ٻچہ پلیت، اتھاں 40 ݙیہاڑ نماز نہیں تھیندی۔ جتھاں اے آنن، اللہ وحدہ لا شریک دو عالم دی گردن جھکا ݙیندے۔ بآواز بلند صلوات پڑھو۔ حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی۔ حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی۔ نیاز حسین ناراض ہی نہ تھیسو تے پٹکے سر توں لہا ٻہسو۔ حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی۔ جو رو پڑے گا اسے جہاں میں علی کی بیٹی دعا کرے گی۔ عجیب ماں ہے جو 6 مہینوں کا لال قربان کر رہی ہے۔ کبھی جو اصغر کی یاد آئی، رباب زنداں میں کیا کرے گی۔ حسین باقر سے کہہ رہے تھے، میری معصومہ کو ساتھ رکھنا، سفر کے ہر موڑ پر یہ بچی تجھے دلاسے دیا کرے گی۔ حسین کی لاش بے کفن ہے، یہ کہہ کے زینب جدا ہوئی ہے، جو تیرے مقتل میں بچ گیا ہے، وہ کام میری ردا کرے گی۔ عزادارو، 5 محرم دا ݙینہہ مل ڳئی ہے تیرے چوتھے لال ولایت گزار۔ انہوں شام دے ٻاہروں جناب سیݨ دی مزار تے جناب فضہ دا سر رہی۔ ملک الموت آئن، السلام علیک یا جاریۃ الزہرا۔ میݙا سلام۔ سیݨ فضہ نے مزار توں متھا چائے۔ کون ہے میں اجڑی تے سلام ولاوݨ والا؟ ملک الموت ݙیکھ کے آہدن، سیݨ فضہ تاں نہیں سنڄاتا، میں ملک الموت ہاں۔ سیݨ فضہ ݙیکھ کے آہدن، ملک الموت توں ہی آ ڳیا ہیں، میݙے سر تے وارث ہی کوئی نہیں۔ عزادارو، عالیہ سیݨ دی مزار ہلی ہے۔ اماں فضہ، بے وارث نہ سݙا، توں کوئی بے وارث ہیں۔ سجاد نہ ہکل مار، اپݨا آسی، پتر ضرور بھیڄیسی۔ عزادارو، سیݨ فضہ نے ݙوہیں ہتھ سر تے رکھ کے مدینے دو منہ کر کے فرمیندن، سجاد، دائی مرݨ آلی ہے۔ امام نے علم امامت نال آواز پہچاݨیا، باقر لال، جی بابا، میݙے نزدیک آ۔ بابا حکم۔ سید آہدے، ونڄ شام دے ٻاہروں سر فضہ تے، او ڳئی موت دی بدلی چھائے، میݙی پڳ دا وارث ہے او، جلدی ونڄ متاں اوندا دل گھبراوے۔ سید آہدے، نہیں بھلدے وقعہ تے شریفہ کوں، لکھ وار و لکھاں اللہ تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ ونڄ شام دے ٻاہروں سر فضا تے، ہو ڳئی اے بدلی موت دی چھائے، میݙی پڳ دا وارث ہے او، جلدی ونڄ او متاں اوندا دل گھبراوے۔ سید آہدے میکوں غسل کفن او ݙیویں بعد دے وچ، او پہلے اوکوں ونڄ دفنائے۔ نہیں بھلدے وقعت شریفاں کوں ساݙے پالݨ والی ماء۔ اللہ، لعنت اللہ وسلم۔